جي ناظرين ڪرمپور مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا ڪرمپور مان جاويد عثمان بجاڻي جي رپورٽ موجب ڪرمپور ٿاڻي جي حد مان اغوا ٿيل مغوي عبدالرحمان جعفري کي ڪرمپور پوليس بازياب ڪرائي ورتو آهي مليل ڄاڻ موجب Karampur police team S H O Karampur Wakil Ahmed Jafri P C Noor Khan Bijarani جي اڳواڻي ۾ خفيه اطلاع تي دراني مهر جي ڪچي ۾ ڪارروائي ڪري اڍائي مهينا اڳ ڪرمپور ٿاڻي جي حد مان اغوا ٿيل ڳوٺ ٿنگئي جعفري لڳ پيربخش سجرا واسي عبدالرحمان جعفري کي ڏوهارين سان مبينا مقابلي بعد بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. پوليس موجب ڏوهاري مغوي کي هڪ هنڌ کان ٻئي هنڌ منتقل ڪري رهيا هئا ته خفيه اطلاع تي ڪارروائي ڪئي سين، ڏوهارين پوليس کي ڏسي پوليس مٿان فائرنگ ڪري ڏني، پوليس جي جوابي فائرنگ ۾ ڏوهاري مغوي کي ڇڏي انڌيري جو فائدو وٺي فرار ٿي وڃڻ ۾ ڪامياب ٿي ويا. ڪرمپور پوليس موجب مغوي کي با حفاظت بازياب ڪرايو ويو آهي. ڪرمپور پوليس مغوي جي بازيابي بعد مغوي کي ڪرمپور ٿاڻي تي آندو، جڏهن ته وارثن کي مغوي جي بازيابي جو اطلاع پڻ ڏنو ويو. مغوي عبدالرحمان جعفري کي استاد محمد صديق جعفري، استاد بالاچ خان جعفري، محمد ابراهيم جعفري، عبدالله خان جعفري، شعبان جعفري ۽ ٻين وارثن جي حوالي ڪيو ويو. مغوي جي گهر پهچڻ تي خوشي وارو ماحول آهي، گهر جون رٺل خوشيون اڱڻ تي موٽي آيون. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Karampur.